اچھا نہیں سمجھدے، بس اساں تہاݙے کولوں داد منگدے ہیں تے ایہا داد ساکوں ݙتی رہ ونڄو۔ کمال مہربانی، محبتاں۔ پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ السلام علیکم۔ کٹے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ دا ولاگ ہے، اساں اپݨے چاولیں کوں کھاد چھٹیندے پئے ہیں تے چاول ہن ساݙے، تے کسی وہندا پئے، پاݨی ہنے پیا۔ ہݨ اساں کھاد چھٹیندے ہیں، یوریا وی مکس ہے تے ڈی اے پی وی مکس ہے۔ یوریا بالکل مہنگا ہے، او ڈی اے پی مہنگا ہے بالکل وی۔ 6000 روپے دا بوری ہے۔ تے پتہ نہیں نواں نظام کوئی نکتا پئے تے اتھائیں سارے ڄٹیں کولوں پرچیاں گھن ویندے نے۔ اے اتھاں پرچی لڳا پیا ہا تے پرچی پٹ کے تے آکھنے 200 روپیہ ݙیندے ہیں، ساکوں پرچی ݙیو۔ اساں اے پرچی ݙتے، 200 روپے کیتے، ساݙے تے کہیں کم دا نہ ہا۔ تے ساکوں وی پتہ ہی کائنا، ایندا کوئی نقصان ہی ہووے تے ساکوں پتہ کوئی نہیں نا۔ اساں ہݨ اے کھاد ہی اساں بݨیندے پئے ہیں۔ سٹیندے ہیں ہی۔ اے کالے بوری ݙیندے پئے ہیں، ڈی اے پی رلا کے۔ خزانہ ہی شروع ہے نا۔ اے ݙیندے پئے وے، پورا لیندے پئے ہیں۔ میرے بھورے ہیں نا، او وی کڈھݨے پئے ویندے ہن۔ رلاؤ چنڳی طرح تے، کیونکہ کھاد لڳدے نا، رلیا ہویا کھاد ہووے نا، اثر برابر کریندے ولا۔ اساں محنت کش لوگ ہیسے، کمال مہربانی ہوسی جیکر محبتاں ہن تہاݙے۔ یار ساکوں سبسکرائب کیتا کرو۔ تے چھوٹے چھوٹے ٻال ہن ساݙے، اساں محنت کش لوگ ہیسے۔ ٻیا تہاکوں کشا نہیں سے آہدے، سبسکرائب کرو، لائک کرو ساکوں۔ تہاݙے محبتیں دے واسطے اساں ویڈیو بݨیندے رہندے ہیں۔ مدثر، انہیں کوں آکھ لائک کرو۔ مشاہدہ، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ سنگت، اے تھال ہے، ایندے وچ ہݨ پیندے ہیں انہیں کوں۔ ادھی ابھی وہ سے کھاد لڳی سارا تاں بھی۔ اے کھاد ملی جی۔ سارے سنگت کوں ݙکھیسے۔ اے دعا۔ رحمان رحیم۔ اللہ برکت ݙے۔ اللہ رحمت کرے۔ بسم اللہ۔ 4 منٹ چلسی، 34 سیکنڈ۔ ٹھیک ہے، کمال محبتاں، اے ہݨ اے ویڈیو اپلوڈ تھی ڳئے تے تہاݙی کمال مہربانی ہوسی۔ ساݙے سادگی کوں ݙیکھو، اساں غریبیں کوں ݙیکھو، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ یار اساں کشا نہیں سمجھدے، بس اساں تہاݙے کولوں داد منگدے ہیں تے ایہا داد ساکوں ݙتی رہ ونڄو۔ کمال مہربانی، محبتاں۔ پاکستان زندہ باد، ڈیرہ غازی خان زندہ باد۔ السلام علیکم۔